ولا قابل موبايل هيجي. ما يدري ان العشا بظهره. شفت حجي ماكلرن هاي مال اسد سد سد. ما ادري ابغى اطلع لي بعد ما نزل بعد. سيارة. هذا سيارة. امي وبس الله شاهد. واحد فوق الجبل ضربني. واحد فوق الجبل ضربني. ورا الجبل شوي. شوف هذا ما تلاقط يعني ما شفت انا ضربني طلقه. ولا راسا وقعتهم. وين هذا اللي على الجبل؟ هذا بلعتهم سكين. طرق اخضر قليل ظل عندي. Watch out! لازم نعرف واحد واحد واحد. لعبوا. Awesome. Watch out! يشهد لحته، الله يشهد لحته. جانا زيارة واحد. ورا. Help! ماكو جيم، ماكو جيم يا ناس. رد. بقى واحد زياد. وين هذا الجيم؟ بس انا مسوي فلوس. وين هذا الجيم؟ Over here. فوق صايرة تفضل. وينه؟ ترجع هو وين؟ شلون يعالج؟ لا يا ولد هو طلع مال هذا مال العداء. لا بالحاضر. هذا متأكد بقى بالزون ماكو هيج ما يطلع بابا. لا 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 ما مستحيل لا تقول لي لا. او جت طاير فوق تحت فوق. تعال واحد يجمع هيدشات. عندي 6 ثاني. تعال انطيني يمي تعال. تعال. جيب لي headshot مالك. لا ما اريد هذا. مو ذبنا ماي؟ هو والله هو. اقول لك والله بالحاوية هنا. ما عليك انا راح اقوم اعالج. من وين؟ ضربني بكلب. والله ما ادري. طب من هذا كان قاعد. عباس راح يخبرني. هاي لا هذا يعني ما تدمج. هاي ليش؟ ماكو هيك يا ناس. شلون احس راح يفلت. تحرك. تحرك ما تاخذ انا عندي 9 هسه. احسه راح يموت هسه قاف ذا بالحاوي هسه يموت بالزون. قاعد نشرب هذا وقاعد راح نشرب بيبسي. قدني شاتك قدني شاتك. Help! Help! ذبهم راس الجير ذبهم. Help! Awesome. والله يمكن كان معلق فوق. Victory belongs to us. قلت لك اكو كذا. We're the best. خرب راسه قال طاير والله عرفتك قلت لكم راح تشوفون. Okay. لان هاي اكو glitch صار بالاخير. ليش شو يسوونه بالماي؟